ہاں جی، کیا محسوس کرنے ہو پے؟ بڑے مشکل مشکل راہ نے جی۔ آئی اساں ویورز کی دساں کہ اتھے نے لوگ جڑا نا کیاں اتنے پتلے اور کمزور جڑے۔ اے تکی کنو۔ اے مثال تکی نو۔ مثال اساں نال آندی ہے۔ ہاں۔ مسالہ لائی تے۔ بس، بس، جان دے۔ اج اساں کیڑی جگہ پر موجود ہاں جی؟ ٹولی پیر۔ نہ کرسو جی۔ ٹولی پیر ہاں جی، ہن کرساں کتھے؟ اے ٹولی پیر ہے؟ بھائی جی، یہ گل ہے، ٹولی پیر ہے؟ آہو۔ تو ٹولی پیر رہنے ہو؟ جی ہاں۔ ٹھیک ہوئی گیا۔ تے اے ماشاءاللہ تساں نا علاقہ اساں تکیا بڑا زبردست خوبصورت ہے، لیکن تھوڑا روڈ نا مسئلہ، روڈ شوڈ تھوڑی کچی ہے۔ نال اتھا کوئی تساں نا بازار کوئی نہیں، تے تساں چیزاں شیزاں آننے واسطے کیڑے علاقے جانے ہو؟ زیادہ تر اساں کھرٹے کی کنیکٹ کرنے ہاں۔ تے ٹولی پیر تو کھرٹے کسا جانے ہو؟ اے اتھوں زیادہ تر گڈیاں پر جانے۔ اچھا، گڈیاں پر جانے۔ میں پھلاں دی سیج بنیساں جے گھر میرے توں آویں۔ میں پھلاں دی سیج بنیساں جے گھر میرے توں آویں۔ میں تلیاں تے چا لیساں جے گھر میرے توں آویں۔ میں پھلاں دی سیج بنیساں جے گھر میرے توں آویں، جے گھر میرے توں آویں۔ تیرا انج دا استقبال ہوسی۔ نہ تیرا خواب خیال ہوسی۔ اے تکی نو جی، ادھر نے بندے راستہ شاستہ گزرنے، کافی اگے نے انہاں نے گھر، تے تکو کتنا مشکل راستہ ہے۔ ٹھیک ہے، آنے پینڈا ہے۔ ہاں۔ اچھا، میں اپر جاواں، بندے کٹھے ہوندے ہونے۔ تیرا انج دا استقبال ہوسی۔ نہ تیرا خواب خیال ہوسی۔ گلا ہار پھلاں دے پیساں جے گھر میرے توں آویں۔ میں پھلاں دی سیج بنیساں جے گھر میرے توں آویں۔ میں تلیاں تے چا لیساں جے گھر میرے توں آویں۔ میں پھلاں دی سیج بنیساں جے گھر میرے توں آویں، جے گھر میرے توں آویں۔ اے غصہ کری گیا جی۔ ماشاءاللہ جی، بڑی خوبصورت، بڑی سوہنی جی گاں آ۔ تے تساں کتھے آئے ہو اس لے؟ اس لے اساں آں، اے ادھر اورلی سائیڈ پر ہے جیڑا ٹھیلا ہے، تے ادھر کوئی سونا جونا آ۔ تے او پچھے لکھیا سی جی، کوئی جھاڑیاں کہ جھاڑاں، کیا لکھیا سی جی؟ جھاڑاں؟ اے ہے کچی ہن ساری۔ جھاڑاں۔ لکھیا سی پچھے، تساں کی بورڈ دسیا، جھاڑاں۔ دیساں جے گھر میرے توں آویں۔ میں پھلاں دی سیج بنیساں جے گھر میرے توں آویں۔ میں تلیاں تے چا لیساں جے گھر میرے اے کہہ جی، اے سارے اتھے ٹولی پیر جتنے بندے آئے، انہاں واسطے آندی ہے۔ اے سارے پورے جڑا اے ٹور والے۔ اسی جی کیا کرنے ہو جی؟ اوئے ہوئے ہوئے، اے تے کوئی پوری دکان نہیں ہے۔ اف، اللہ نے بندے، او مٹھا، تتا، ٹھڈا۔ ادھر تو کوئی چاکلیٹ بھی ہے۔ اتھے کوئی بچہ تاں کون سی ٹرکانے پہ ہو؟ اے دیکھو، اے دیکھو۔ تاں تو جانا سن مائک لائی گئے۔ آواز گئی تھی یا تھوڑی بہت؟ بس۔ السلام علیکم دوستو، امید کرنا تساں ٹھیک ہوسو، اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ میں تساں نا اپنا دوست عدنان کشمیری اور ایک نویں ویڈیو نے نال حاضر ہویا۔ اج اساں کیہڑی جگہ پر موجود ہاں جی؟ ٹولی پیر۔ نہ کرسو جی۔ ٹولی پیر، ہاں جی، ہن کرساں کتھے؟ اے ٹولی پیر ہے؟ بھائی جی، ایہہ گل ہے، ٹولی پیر ہے؟ آہو۔ ہاں۔ چلو جی، تکنے ہوئے، ماشاءاللہ بڑا خوبصورت ویو ہے۔ تے بھائی جی، اے جیہڑا علاقہ تھوڑے کول ہو، اے جیہڑا علاقہ آ، اے مطلب بہت بلندی پر ہے، پہاڑی علاقہ آ۔ تے تساں ظاہر ہے اتھے نے مقامی بندے ہو، تے سب تھی پہلے تساں کی سلام کرنا چاہینا سی، لیکن کوئی نہیں کیتا۔ چلو ہن کری کنے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ہاں، ٹھیک ٹھاک۔ کیا ناں جناب تساں نا؟ ماڑا ناں معیب سفیر۔ انہاں نا ناں آ جی معیب۔ تے تساں ٹولی پیر رہنے ہو؟ جی ہاں۔ ٹھیک ہوئی گیا۔ تے اے ماشاءاللہ تساں نا علاقہ اساں تکیا بڑا زبردست خوبصورت ہے، لیکن تھوڑا روڈ نا مسئلہ، روڈ شوڈ تھوڑی کچی ہے۔ نال اتھا کوئی تساں نا بازار کوئی نہیں۔ تے تساں چیزاں شیزاں آننے واسطے کیہڑے علاقے جانے ہو؟ زیادہ تر اساں کھرٹے کی کنیکٹ کرنے آں۔ تے ٹولی پیر تو کھرٹے کسا جانے ہو؟ اے اتھوں زیادہ تر گڈیاں پر جانے۔ اچھا، گڈیاں پر جانے ہو۔ ٹھیک ہے۔ تے اتھے دے لوگ کیا کرنے زیادہ تر؟ زیادہ لوگ اتھے مزدور ہیں۔ ٹھیک۔ ہاں، مزدور طبقہ زیادہ ہے۔ ٹھیک ہوئی گیا۔ تے باہر شاہر بھی ہے نی اتھے نے لوگ؟ جی ہاں، باہر بھی ہیں۔ کیہڑے کیہڑے علاقے چ ہن؟ سعودی عرب نے، دبئی۔ ٹھیک۔ انگلینڈ۔ تے تساں پڑھنے ہو یا کیا کرنے ہو؟ جی، میں پڑھنا۔ کیہڑی کلاس وچ ہو؟ میں بی اے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، اے بھائی ہور پڑھنے ن۔ تے اے جیہڑا علاقہ آ، اتھے اے نیچے نا کیہڑا علاقہ ہے جیہڑا سامنے نظر آئی رہیا آ؟ اے ٹھل۔ اچھا، اے ٹھل ہے۔ تے اے سارا مکمل، اے سارا ٹھل ہے اگے تک؟ جی ہاں، او ٹھل ہے۔ ٹھیک ہے، تے اس سائیڈ پر کیہڑا ایریا جونا آ؟ اے جونا ہے، پار نال ڈماس ہوئی گیا، دوڑ اپر۔ اچھا، اے سامنے جیہڑا نیچے پانی کھلتے آیا، اس نا کیا سین ہے؟ اے مال ڈنگراں تے اچھنے جے اتھے چرنے واسطے، انہاں واسطے۔ چلو جی، اساں نیچے وی جساں تے اتھے وی جلی تے تساں کی اے پانی شانی دساں۔ تے مسیر جی، تساں کیہا جا محسوس کیتا آ؟ پہلی واری آئے ہاں جی ٹولی پیر، مزہ آیا بڑا، بہت ہی زیادہ مزہ آیا۔ تے اتھے نے لوگ بڑے سوکھے ہیں، ٹولی پیر تو کھریٹا جانے۔ ساڑے گھرے کول آئی جانے، کھریٹا ٹولی پیر تو سیدھے۔ تے واہ جی واہ۔ عجیب گل ہے۔ زبردست۔ لیکن علاقہ بہت خوبصورت ہے اور بڑا سکون اچھنا ہے۔ یقین جانو، اساں کی 3-4 گھنٹے ہوئی گئے نا، اساں اتھا بیٹھے ہاں، ساڑا دل ہی کوئی نہیں کرنا پیا۔ کیا ویسے اسی منی تساں ٹولی پیر وی آخی سکنے ہو، اے ٹھل نا علاقہ ہے، کھجورلے نال اپلے پاسے ٹھل ہے تے کھوریٹا نال ہی لگنا ہے۔ تے اے کیا کرنے ہو جی؟ صحیح گل ہے جی، ایویں شغل لایا سی، ہن چھوڑو، بائی چھوڑنے آں، سسپینس وچ لوگ ٹولی پیر تو کھریٹا اچھنا چاہن تاں پھر کیا بنسی؟ لیکن جی میں آنا آں بھائی، اساں نا پارلی سائیڈ پر جیہڑا او سامنے ایریا آ، بیک سائیڈ پر، اتھوں کیمرے شاید نہیں کور ہوئی سکنا، او ایریا جیہڑا دھند نی وجہ تھی ہے نال، مطلب کہ کافی دور ہے۔ اس ایریا جیہڑا مطلب کہ اس نے تساں ویڈیو اساں نیاں تکیاں سن، اساں نی ویڈیو کافی زیادہ لگی ہن اس سائیڈ نیاں وی، اور کوٹ بھٹیاں نا جیہڑا ایریا آ، میں نا ماشاءاللہ اتھا وی بہت خوبصورت ویو ہے، لیکن اس نی نسبت نا اے بہت پیارا آ۔ لیکن اتھا روڈ شوڈ بنی ہوئی ہے، زبردست سسٹم ہویا، اتھا روڈ شوڈ کوئی نہیں، لیکن اتھا اگر روڈ شوڈ بنی جائے تاں ماشاءاللہ بڑا زبردست ویو ہے، بلکہ اتھا ویو پوائنٹ بہت زیادہ بننا، جے آرمی آلے پتہ لگا تاں او کیا پتہ بنائی نہ گھنن۔ بنائی چھوڑسن، لیکن ریسن آپو ہی، اساں لوگ ہی اچھے نہیں دینے۔ اساں اپنی فیملی آئی ہوئی ہے جی، اج فلانی آئی ہے، اتھا بناسن گراؤنڈ نال ہی جا ہے نا، کھلی ڈلی جگہ، موجاں کرسن۔ چلو جی، اے ویڈیو شیڈیو اتھے دسنے ہو، نیچے پانی شانی ہے جیہڑا، اتھوں اے ڈنگرے پانی شانی پلانے ن، اتھے نیچے وی جساں، او وی تساں دساں۔ تے امید کرنے کہ اج نی ویڈیو تساں کی ضرور پسند آئی ہوسی۔ اے ویڈیو شیڈیو تساں کی دساں اور ملساں ویڈیو نے اینڈ پر تساں نال۔ اے تکی سکنے ہو جی، اے چیڑاں نے نال لگی ہن چراٹھیاں جس کی آخنے۔ اے تکی نو۔ ہلے تازیاں تازیاں، کچیاں کچیاں۔ اے تکی سکنے ہو۔ اساں بالکل بلندی اپر آئی گئے ہاں۔ اس ٹائم اپر ہن پہاڑ کوئی نہیں، بالکل ٹاپ اپر ہاں۔ اے تکی سکنے ہو۔ اس ٹائم کیا ہن پہاڑ کوئی نہیں، او پچھے جیہڑے او کوئی ادھر بہت دور ہن۔ او جیہڑا ایریا نا، او ہمیشہ کہ ڈماسہ دی پرلی سائیڈ نا ایریا ہے۔ اے اساں فل ٹاپ اپر۔ لکڑیاں شکڑیاں پئیاں ن۔ اے تکی نو تساں۔ تے اے اپر بھائی ہور جتھے کھلتے ن، اتھے اک ہے، اے کچن ہے جی بھائی؟ اے کچن ہے بھائی، سر کوئی چیز پکائی سکنے، مرغا پکائی سکنے، کوئی بکرا شکرا آنو تے پکائی سکنے۔ اے آ تکی کنو جی، اے پتھراں پر تساں جڑا نا دیسی چولہا بنائی، تساں اتھے جڑا نا دیگاں شیگاں پکائی سکنے ہو۔ اے اپر اے کیا بینچ بنے ہوئے نی اتھے بہنے آستے؟ واہ جی واہ۔ تے اے پیڑھیاں جی۔ تے اس تو علاوہ اے تساں تکی سکنے ہو، اے چھت پئی ہوئی ہے۔ اے تکی کنو کافی جگہ آ۔ اے کھوڑی جی بنی ہوئی ہے، تساں تکی کنو۔ اتھا بارش وی نہیں پینی، نہ تساں آپے سجن لگے ہو، نہ تساں نی دیسکی یا کنی یا کڑاہی سجن لگی ہے۔ کیا خیال ہے بھائی جی؟ جی ہاں، بالکل۔ تکو جی، انہاں بھائی ہوراں کتنیاں اتھا سہولتاں دتیاں نہیں۔ جی ہاں۔ ٹھیک ہے دوستو، امید کرنا اج نی ویڈیو تساں کی ضرور پسند آئی ہوسی۔ اج نا ولاگ تساں نال اساں شیئر کیتا آ۔ جیڑے بھیناں بھرا اساں نے چینل اپر نویں آئے ن، او ویڈیو کی لائک اور اساں نے چینل کی لازمی سبسکرائب کرے، اور ہوئی سکیا تاں ویڈیو کی اپنے دوستاں نال لازمی شیئر کرنا۔ اج نی جیڑی ویڈیو سی، اساں ٹھل نے آئے ساں اتھا، دوست ن اساں نے انضمام صاحب، اساں انہاں کول آئے ہاں۔ ٹھیک ہے، کافی ٹائم اساں انہاں کول گزاریا، تقریباً 3-4 گھنٹے ہوئی گئے۔ ہن عصر نی اذان وغیرہ وی ہوئی گئی ہے، دینہہ شینہہ وی لہنا شروع ہوئی گیا، تے ہن اساں واپسی وی کرنی ہے۔ تے انشاءاللہ نویں ویڈیو نال دوبارہ ملاقات کرساں۔ اللہ حافظ۔